بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وکھری ڳالھ نال ممتاز طارق تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ اڄ دی ویڈیو دے وچ میں تہاکوں ہک انوکھی ڈکیتی دی واردات ݙسیساں، سݨ کے تساں حیران تھیسو۔ تیل پٹرول دیاں قیمتاں، انہیں دے نتائج، اے ڈکیتیاں تھیندیاں پئن، اے چوریاں تھیندیاں پئن، چھوٹیاں چھوٹیاں خودکشیاں تھیندیاں پئن، جرائم دے وچ بے پناہ اضافہ تھی ڳئے، غربت ودھدی پئی ہے، مہنگائی ودھدی پئی ہے، حکمرانیں دیاں عیاشیاں اونویں جاری ہن۔ میں تہاکوں ہوش ربا انکشاف کریساں کہ تساں ٹیکس کتنا ݙیندو روزانہ صرف تیل پٹرول دی مد دے وچ۔ ویڈیو دے نال رہسو۔ گزارش اے ہے کہ رات حکومت نے مہربانی کیتی ہے عوام دے اتے، ولا 14، 15 روپے جیڑھا ہے نا ڈیزل پٹرول دی قیمتیں چ اضافہ کر ݙتا نے۔ ہݨ تقریباً 414 روپے قیمت ونڄ بݨی ہے ڈیزل پٹرول دی۔ ایندے اثرات جیڑھے ہن او تساں سارے خوب سمجھیندو۔ کیا اثرات ہن او تہاکوں میں اڳوں ݙسینداں، لیکن اوں کنے پہلے میں ݙسݨ چاہنداں تہاکوں اے پٹرولیم مصنوعات دی قیمت اچ اضافہ عالمی منڈی دے حساب نال نہیں تھیا۔ اے حکومت اپݨا لیوی ٹیکس جیڑھا ہے او ودھائے۔ ساکوں ݙیو، اساݙا ڈھڈ بھرو، اساݙے پروٹوکول، اساݙے قافلے، اساݙا سارا کجھ فوں فاں یعنی چلدی رہ ونڄے۔ ہوش ربا ڳالھ اے ہے کہ تساں 198 روپے 1 لیٹر دے اتے حکومت کوں ٹیکس ݙیندے پیو۔ 198 روپے۔ 5 کروڑ 40 لکھ لیٹر تقریباً ڈیزل پٹرول دی کھپت ہے روزانہ پاکستان دے وچ۔ 10 ارب تے کوئی 29 کروڑ روپے دا اے ٹیکہ لڳدے اساکوں تہاکوں ہک ݙینہہ دے وچ۔ ہݨ باقی حساب تساں اپݨے آپ کرو ٻیٹھے۔ آہدے تن عوام ساکوں کشا نہیں ݙیندی، عوام تہاکوں ٻیا کیا ݙیوے؟ بجے ݙیوے تہاکوں، ٻی تاں کشا نہیں ݙے سڳدی تہاکوں۔ عوام دی حالت اے، اے تے ہک چیز ہے نا، بجلی یا ٻیاں چیزاں جیڑھیاں ݙیکھو، اوندے وچ تساں صرف پٹرول دی مد وچوں 198، 2 روپے گھٹ ہن 200 کنے لیٹر دے پچھوں تساں چپڑی چاڑھی ٻیٹھو، ٻیا تہاکوں کیا کرے عوام؟ اچھا، اوں ویلے اوکھا نہیں لڳدا جیڑھے ویلے تساں عوام کوں روزگار ݙیو، اوندی پرچیزنگ پاور جیڑھی ہے او ہوسی تاں کشا گھن سڳسی نا۔ اوندے کنے روزگار کائنی، اوندے کنے ٻئے کوئی سہولیات کائنی۔ اگر روڈ دے کھݙیاں دے وچ ڈھہہ کرائیں ہک بندہ مر ویندے، تساں کنوں او کھݙا نہیں بند تھیندا کہ عوام اتھاں مرے تاں نہ شودی، بس مݙی چھکݨ دے وچ کھڑو تھئے۔ اچھا، اوندے نتائج ہن جیڑھے، انہاں نتیجے اے ہن کہ ہک میں پڑھدا پیام، شادی دی برات تیار ہئی، اے نوجوان ݙیہدے پیو، اے برات تیاری کنوں، روانگی کنوں قبل گھوٹ نے اپݨے آپ کوں گولی مار تے خودکشی کر گھدی ہے۔ اے نوجوان قانون دی تعلیم حاصل کیتی ودے، ڈھیر سارا پڑھیا لکھیا ہے، جاہل نہیں۔ اینکوں کیا مسئلہ تھی سڳدے؟ تساں اوں گھر دا اندازہ لا سڳدو جتھاں برات ٹرݨی ہے تے گھوٹ خودکشی کر ݙیوے؟ اللہ تعالیٰ دی ذات پناہ ݙیوے، ظاہر ہے اینکوں کوئی نہ کوئی مسئلہ ہا۔ پاکستان دے وچ خودکشی دی شرح دے وچ ہوش ربا اضافہ تھیندا پئے، طلاقیں دے وچ اضافہ تھیندا پئے۔ کس واسطے؟ ایہے گھریلو جھڳڑے ہن، چیزاں پوریاں نہیں تھیندیاں، پچھے جھیڑے جھڳڑے تھی ڳئے، طلاقاں تھی ڳیاں، گھر ترٹ ڳئے، اے سارا ہوندا عذاب ہے۔ بے روزگاری دی شرح اچ اضافہ ہے، مہنگائی دی شرح اچ اضافہ ہے، جرائم دی شرح اچ اضافہ ہے، ٹیکس ہی حکومت اضافے نال گھندی ٻیٹھی ہے۔ اچھا، ٻی ہک واردات تھئی ہے داجل روڈ دے اتے، ترکش ماڈل ویلیج جیڑھا عظمت آلا دے وچ، اوندے قریب داجل روڈ دے اتے ݙو نوجوان 26 ماڈل ہونڈے دے اتے آندے پئن، انہیں کوں بندیاں روک کرائیں، انہیں دے ترائے موبائل، تھوڑے ٻہوں جیڑھے پیسے چاہیے ہوندے ہن، 26 ماڈل ہونڈا او کھس کرائیں ڳئن پئے۔ اے صورتحال۔ میݙے ہمسائیں دیاں اڄ ݙو چوریاں تھین۔ ہک بندے دے ݙو ٻکرے چا گھدے نے گھر دے وچوں، ٻئے بندے دی اے سولر آلی جیڑھی موٹر ہوندی ہے نا، اے کھول تے چا ڳن چور۔ اے او چیزاں جو میں ݙسیندا کھڑاں جیڑھیاں میݙے نالج اچ ہن، جیڑھیاں نالج اچ نہیں ہے، او بے شمار ہن۔ ہݨ میں تہاکوں ݙسینداں ڈکیتی آلی او انوکھی واردات۔ سانگھڑ دا ہک علاقہ شہداد پور، اوندی ہک وستی دے وچ ڈکیتی دی انوکھی واردات تھئی ہے۔ 10 بندے آئن، انہیں آکھیا، اساں پولیس آلے ہوں، اساں فلانے گھر دی تلاشی گھنݨی ہے۔ بندے کھڑ تھئن، او گھر پئے ڳئن، گھر آلے کوں یرغمال چا بݨائے نے، گھر دے وچ جیڑھا کجھ لاتھا ہا، نقدی، زیور یا کوئی ٻیا قیمتی سامان، او سارا چا کرائیں توں ڳئن پئے۔ تھوڑی دیر دے بعد اے پولیس آئی ودی ہے، پچھدی ودی ہے انہاں کنوں، اصل پولیس یعنی کہ بعد وچ آئی ہے۔ میں اے امیجن کریندا پیاں، تساں شاید اتفاق کرو میݙی ایں ڳالھ نال، چند ݙیہاڑیاں دے بعد ایویں 10، 20 بکھے کٹھے تھی کرائیں اوں گھر دے وچ پئے ویسن، جیڑھے گھر وچ انہاں کوں داݨے لبھسن، جیڑھے گھر وچ امید ہوسی پیسے لاتھے ہوسن۔ اے کم تقریباً عنقریب شروع تھیوݨ والا ہے۔ اے آغاز ہے، تھوڑیاں تھوڑیاں ڳالھیں ݙسیندوں۔ باقی ہن ساݙے قانون نافذ کرݨ والے ادارے، باقی ادارے، انہاں دی کارکردگی ساݙے سامݨے وے۔ او جتنا سنبھال سڳدن، اے سدھ پتہ ہے پیا۔ تے جیڑھے لوگ کٹھی کریندے کھڑن، گھریں دے وچ رکھی کھڑن، ہݨ اے اندھی دا اندھار نہیں، میکوں ݙسو، حکومت ریٹ مقرر کیتے گندم دا 3500 روپے، انہیں کوں 4000، 4200 توں تے نہیں ملدی۔ کݨک کیݙے ڳئی ہے، حکومت پچھ نہیں سڳدی۔ حکومت کوں کشا نہ ݙیو تے ݙانگ چاتی ودی ہوندی ہے۔ ہݨ زمیندار کنوں 3500 روپے دے اتے 32، 3300 روپے دے اتے گندم نکتی ہے۔ آڑھتی، مڈل مین یا مافیا جیڑھا انہیں خرید کر گھدے، ہزاراں مݨ گندم لوگ گھدی سٹاک کیتی ٻیٹھے۔ چوکھے ݙیہاڑے گزرن۔ اڄݨ گندم دے ناڑ جیڑھے ہن او پئن تے انہاں دے وچ ہل نہیں لڳے۔ 4200 روپے دے اتے گندم پہنچ ڳئی ہے۔ ریاست دی رٹ تے اے ہے لوگاں دے اتے۔ پچھے ایویں تھیسی، انتظار کرن او لوگ جیڑھے وݙے وݙیرے ہن، جنہیں کولوں ہر شے ہے پئی، پٹرول ودھ ونڄے، مہنگائی ودھ ونڄے، روٹی ودھ ونڄے، اٹا ودھ ونڄے، انہیں کوئی پرواہ نہیں تھیندی۔ ہݨ ادا اٹا تہاݙے گھروں چیسن لوگ، تساں کنے کھس کے کھاوسن، پچھے تہاکوں پتہ لڳسی کہ ہل اے کیا تھی ڳئے۔ اچھا، میں ویڈیو تھوڑے جیہے ٻئے انداز وچ، اڄ تاریخ تہاکوں نمی ݙسی، لیکن لکھیا ہویا چلا ݙتا میں۔ ہݨ میں تاریخ ݙسیساں نہ رہساں، لکھ کے تہاکوں لا ݙیساں، سکرین دے اتے نظر رکھی کرو۔ اللہ میرے پاکستان کوں سلامت رکھے، اللہ ہر کہیں کوں سلامت رکھے۔ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔